يسأم البعض من نقد الدعاة بأسمائهم كفلوش لا يالا بشيتال يدعاتوج سمس النساء يمسلاتي سوال يميانغشكشو سوال مريرم يونبس سوال كفلك ያስታውቅም ይሄኛን አይመለከትም አንድ ሰው የሚያውቃትን ነገር በሰለፎች አረዳድ ይናገራል በሰለፎች አረዳድ የተረዳውን ነገር ይናገራል ከዛ በኋላ የሰዎች ሁኔታ የራሳቸው ጉዳይ ሐቅ ሲነገረው የሚደነግጥ ሰው ካለ ውስጡ የሚረበሽ ሰው ካለ መጀመሪያ ይሄ ጤነኛ አይደለም ላንተ ተብሎ ሐቅ አይተው አንተን እንዳይከፋ ተብሎ ወይ ምንን እንዳይከፋ ተብሎ ሐቅን አንተው ሐቅን እናገራል وقد يسأم البعض من نقد الدعاة بأسمائهم إيه دقمو نابع من غلو وتعصب للرجال هذا نابع من غلو وتعصب للرجال ليس حمية للكتاب والسنة بفهم سلف الأمة حق النجر يتفو دعاتوج سماعتشو سنسا يميانغشقشو سوكالا إيه غلونا تعصب لسوج زرانينت ياتقاونا بسوج لا دمر يالفسو مولو توك يغبال ليس حمية للكتاب والسنة بفهم سلف الأمة لذيك أمة سلف بهونت جنزابي لقرآننا لحديث حمية زرانينت ياتقاو هونو سايهون يسوج زرانينت ياتقاو سو مولو لتردانا لتجنزب يغبالو كأن هؤلاء يقولون بلسان حالهم شيوخنا أغلى علينا من ديننا የነኚህ ሰዎች ሁኔታ ሲታይ የኛ መሻይኾቻችን እጅግ በጣም ውዶች ናቸው ከዲናችን ይበልጥ እነሱ ውዶች ናቸው ዲናችን ላይ ሰዎች እየጨፈሩ እንዴት ነው ዝም የሚባሉት በዲን ላይ በሰለፎች መንሃጅ ላይ ሰዎች እየጨፈሩ ዝም አይባል በእነሱ ላይ ረድ ሲደረግ የሚከነክንህ ከሆነ አይ ከዲኔ ይበልጥ የመሻይኾቼ ወይም የዱዓቶቼ ክብር ቅድሚያ ይሰጠዋል እያልክ ነው ያለው ባንደበትህ ባትናገር ሊሳን حال የሚባል ነገር አለ لسان حال ይሄን ነው ያንጸባረቀ ያለው ማለት ነው فنحن نقبل الطعنة في أصول السنة سنة ላይ أصول የሆኑ ነገሮች አሉ እዛ ላይ ትችትን እንቀበላለን ولا نقبل الطعنة في شيوخنا እያሉ ያሉት እነዚህ ሰዎች ማለት ነው በዚህ ላይ በሱና ላይ የፈለገው ነገር ሰዎች ሲዘባርቁ ይሄን እንቀበላለን ግን ዱዓቶቻችንን አትንኩብን የዱዓቶቻችን ስማቸው አይነሳ እያሉ የሚሉ ሰዎች መሆናቸው لسان حالاتو يقلزان مالت إيه كونه دقمو بهذا تنغلق قلوبهم عن قبول نصيحة أي ناصح من نيوم مكاري تنسوا بمكراتو أي كبر لمن لباتشو ناسا منو المجمريا يمشايخو تشاتشو يدعاتو تشاتشو كبرنا مجمريا مكدم يالبتنا راساتشو سلاسا منو وبهذا تنغلق قلوبهم لبنا وتشاتشو يزقالو عن قبول نصيحة أي ناصح ማንኛውም መካሪ ተነስቶ ሲመክራቸው አይቀበሉም ማለት ነው وحجتهم في هذا الانغلاق قولهم أنتم تسبون شيوخنا أم أنتم لستم أعلم من شيخنا بالحق والهدى يمل فيجتا يقرب على مركز أبوهنا إيه لباتشو اندزقا إلى نجار انداي يقبل انداي استناقد ያደረገው ነገር ምንድነው እናንተ መሻይኾቻችንን ተሰደባላችሁ ዱዓቶቻችንን ተሰደባላችሁ አስተማሪዎቻችንን ተሰደባላችሁ አው አንቱም ለስቱም አዕለመ ይላሉ እናንተ ይበልጥ ግንዛቤው ዕውቀቱ የላችሁም ምን شيوخنا ከኛ መሻይኾች ይበልጥ እናንተ ግንዛቤው የላችሁም ይላል بالحق والهدى حقን በማወቅና ትክክለኛው መመሪያ በማወቅ ከኛ መሻይኾች የተለየ የሆነ ግንዛቤ የላችሁም ይያሉ ሲዋጉ ትመለከታለህ ማለት ነው قواعد الجرح والتعديل ይሄንን ጠንቅቀን ማወቅ ይቻላልብን በወቅታችን ሐቂቀተን የሱና ሰዎችን እየፈረካከሰ ያለ አንዱ ርዕስ ይሄ ነው